سلام كما توعلو كبرات تغطاتلتي نيلوم على تسوني 17 سنة كالتش يعني 24 حزنا يمزمت عنا زيناتات نباخم نغربو له ساعات اخيلو ناي وطرو تغطاتلتين مخان سابسكرايب كتقبرونا چانلنا بيت ساب كتكونو اندا تلابخوم كيسا فتسامة ختكاتولنون بخبر اند عدمكو سناي مكتتال روسيا كامل لاقزات يوكرين تغليلان توتيان نس روسيا زيت السلام كجمر كم زخل بريزيدنت زيلينسكي تزاريبهم نوسو ابتن سلام يوكرين تميتو ابز حلفة قدام سنابتي اب سويزرلاند استخايدو عالم بريزيدنت فلاديمير بوتين تخوينات تتو كبلو سلازيكل بوتادراوي يخون دبلوماسياوي منقد دو كنبلو يقبائلهم ابتو كينات نمعوات حجز حجرات معراب تراي اخلا يكونن زبل زيلينسكي ابتو على بوزحات حجرات جزاتوي حدنت يوكرين خبر كم زلو خصا معن كلوم بغندو روسيا تحتاتي تزقابر بسنك تكينات زسعابي سفح سقاين عنوتن زي ملكة سندون تفرموم يخون امبار هندي دوب افريكان سعود عربن زي ركبن بوزحات تساتفت هاجرات نت سند يفرمالون قدم يلو مينستر قدات وصاي سعود عربي يوكرين ازيمات صقمتي حدقاتات كتقبرالو واكبلن كلهم كينيا بوغنا قربا ابلع روسيا استنبرو قداتات لك ايكون مبالا يذكر تو روسيا زي تعدمتلو على بغندو تكينات كبقع زخولو امارازيتات من دايز علم خوينو لعل 9 هاجرات العالم لخوي تكالات تساتفهم نيروم دغافي روسيا زخونه تشاينا دما وصيتاونتو كم زتراترا بمغلاص اي تساتفتن تي ابتو على زغرب سنن يوكرين تكال صعات نيوكلير زابوريزا داغم كتقواطرو خم زلوا يصوع بسانكي برتعواعي بوحدو 14 سبات تقعسي حجي مويتم اب سعود عرب اوان نقدت حجي بوحدو 14 زيقاتات يوردانوس بسانكي برتعواعي كم زموتو سب سلطان تهاجر فليتم مينستر قديات وصاي يوردانوس 14 زيقاتاتو برتع معبل واعي زسعبو وقعي صحي قديهم كم زموتن قالوت 17 دما دهيوم كم زتفون قليتلهم مع كان زينا اشاشيتد فرانس بريس كم زتابصبو حموش ايراناوين حيماناتاوي قياشون هيوتهم كم زسانو يترغاغيت زلوم سبب سلطان يوردانوس زطفو سبات مدلا يقتل كم زلو خبرن كلهم مينستر قديات يوردانوس ابزوصو مغلطي بمسارة دليت سدرابيت قديات رئيساتات نمغبار وين مقوع زخيل اقباب مسبب سلطان سعود عربي تحابر كم زلو حبيرهم حاجي حاد خابتمم علمنا بعبيتهم زفلوتو متخخابات كوينم ابزع عمت لعل حادنت بشمونت مليون نقاديان ابتا هيمونتاوي سرعاتي ساتفو خم زلون سبب سلطان سعود عرب قليتم ابوان حاجي ابداسات زقاتو مبارعاتن متققاتن تسعبهم قتلتي حادقاتات نويح زصنحو كان تخونم مبزحتو عامتات جن اتغندي بدهو كبرتو عمقوت زمتيم امز سومون زي توعي لعل 46 ديجري سنتيغريد بمبصحو بوزحات كابتم ابدغن باغرن زفصمو سرعاتات بفلاين ارغاويان بدهات غيروم كم زنبرن حالا في هاجراو ماخل ميترولوجي سعود عرب زحلف سومون ابز عمه اب حاجي تثبيت زغبر كنتات اير امكان مدينان كابتن بورنا دعلي كاب 1.5 كساعه ديجري سنتيغريد زبصح وسخ كر خم زخل اطنقو نيروم ابز حلف عامت بوحدو 240 سبات كم زموتو زذكر كوينم تزخفت بهيلو زتمزغبه حدغا حج دمام اب 2015 زغاتم خوينو بسنكي ازي حدغኛ تقطق ل 2000 سبات كم زموتو يذكرم هاجرات معراب زشغل زلو صنصنتا مبصح بوتين ناب سيمين كوريا حدش مزراربي ارستي خوين غمزلون ني بوليتيكا روسيا زكاتاتلو تعزبتي فلاديمير بوتين ناب سيمين كوريا كم زبصح قديمون فليتوم بمصنحهم كتنتنون كم زورحون اتمخنيات دما مرح سيمين كوريا كيم جونغ اون ابزح حلف عامت بدرعتي بابور تتقيمو ابروحو مبرا روسيا مس بوتين كم زترخبه زذكر كوينم ابتزترخبلو اوان كيم نبوتين ناب سيمين كوريا نخبصح ادما غيرلو خمز نبرن زبوزح تسبي زغبرلو زلو ناي بوتين عودت اب حصير معلتات ككاير كم زخل كجمتن كلهم منچتا دبوب كوريا بمسيره زرخبو لحيخو زوت حبريته خمز حبرو زلهم منالبات صباح سولس كون كم زخل يم زغولص زلهم بوتين بريزيدنت روسيا خاب زخون دحر حجن خلاي غزي ناب سمين كوريا خقنع كوينم ما جمريا غزيو ب 2000 عامه مرت بريزيدنت هاجر روسيا خوينو ناب سلطان مسمطن ناب تهاجر مصح ككايدن كله ابو نت حجي مرح سمين كوريا زلو كيم جونغ اول ترخيبو خمز نبر زذكر
እንትኾነ ግን ኣብቲ ግዜቲ ካብ ዲፕሎማስያዊ ዝምድና ሓሊፉ ከምቲ ኣብዚ ሕጂ እዋን ዘሎ ምስ ሃገራት ምዕራብ ዝምድና ሻኪሩ ብዘይ ምንባሩ ብዙሕ ዘሸቐለን ኣይነበረን። ክልቲአን ሃገራት ንሓድሕደን እንታይን ክጠቃቀማ ንዝብል ብዙሕ ግምታት ክወሃቡ ፀኒሖምን ዘለዎም ኮይኑ ሩስያ ጾራ ሰራሕተኛታት ህንፃ ከምኡውን ኣብ ኩናት ዩክሬን ክሳተፉ ዝኽእሉ ወለንታውያን ሰባት ንምዕጣቕ ድሌት ከም ዘለዋ ክግለጽ ከም ዝጸንሐን ሩስያ ነቲ ኣብ ዩክሬን እተካይዶ ንዘላ ኩናት ሓገዝ ከም እትደሊ ዘጠራጥር ከም ዘይኮነን እዚ ኮይኑ ካብ ሰሜን ኮርያ ነቲ እትደልዮ ሓገዝ እንተደኣ ረኺባ ከም ግብረ መልሲ ናይዚ ድማ ፒዮንግያንግ ኣብ ሩስያ ዝፈረየ ንወተሃደራዊ ዕላማታት ዘገልግል ናይ ነዊሕ ርሕቀት ሚሳይል ዝሓቆፈ ቴክኖሎጂካዊ ሓገዝ ክትረክብ ከኽእላ እዮም። ምስ መዓልቲ ሰማዕታት 20 ሰነ ብዝተኣሳሰር ባህላዊ መደብ ኣብ ኤርትራ ዝጸንሐን ዘሎን ዝቕጽልን ዓበይትን ክቡርን ምስ ምዝካር ሰማዕቲ ዝካየድ ንጥፈታት እንዳሓየለ ኣብ ዝካየደሉ ዘሎ ግዜ ዓበይቲ መደባት ይሰላሰል ከም ዘሎን መቐጸልታ ናይዚ ድማ ብዕለት 15 ሰነ ኣብ ሲነማ ሮማ ስነ ጥበብና ንሰማዕታትና ብዝብል መሪሕ ቃል ብስነ ጥበባውያን ዝተዳለወ መደብ ከም ዝተሰናደአ ተሓቢሩ። እቲ ብኮሚሽን ባህልን ስፖርትን ዝተዋደደ ኮይኑ ገዳይም ተጋደልትን መንእሰያት ስነ ጥበባውያንን ዝተሳተፉ ኮይኖም ዕላማት መደብ ነቶም ምእንቲ ህዝቦምን ሃገሮምን ክቡር ህይወቶም ዝኸፈሉ ሰማዕታት ምዝካርን ትጽቢት ሰማዕታት ንምንባር ቃል ኪዳን ምሕዳስን እዩ ነይሩ። ምስ ተዛማዲ ዜና ድማ ምስ መዓልቲ ሰማዕታት ተተሓሒዞም መደብ ምትካል ፈልሲ ኣብ ወደባዊት ከተማ ምጽዋዕ ይካየድ ኣሎ። ኣብቲ መደብ ነበርቲ ከተማ ምጽዋዕ ሰራሕተኛታት መንግስቲ ከምኡውን ተምሃሮ ክርከቡ እንከለዉ ኣብ መጀመርታ ወርሒ ሰነ ዝተጀመረ መደብ ኣብ ኩጥምያ ኣብ ዝርከብ መካነ መቃብር ሰማዕታት ከምኡውን ኣብ ከባቢታት ስጋለት ቀጣን ዕዳጋን ቆላ ሳሊናን አዲስ ዓለምን መግራብን ምልማዕን ዘጠቃለለ ኮይኑ ካብ 2021 ዓመተ ምህረት ጀሚሩ ኣብ ትካላት ትምህርቲ ሃይማኖታዊ ቦታታት ወልቂ ኣባይቲ ከምኡውን መዘናግዒ ማእከላት ዝካየድ ዘሎ ተበግሶ ምትካል ፈልሲ ዝናኣድ ውፅኢት ከም ዘምፅአ ዘመልክቱ ኣማሕዳሪ ወደባዊት ከተማ ምጽዋዕ ኣቶ ሃይለ ኣስፋሃም እቲ መዓልቲ ረዚንን መዘኻኸርን ምዃኑ ገሊጹ ነፍሲ ወከፍ ዜጋ ናይ ሰማዕታት ክብሪ ብተግባር ክዝክር ተላብዩ። ብተመሳሳሊ ኣብ ንኡስ ዞባ ማይመነ ዝርከቡ ስፖርተኛታት ምስ መዓልቲ ሰማዕታት ተተሓሒዞም ኣብ ከባቢኦም ዝርከብ መካነ መቃብር ሰማዕታት ህዝባዊ ወፍራ አካይዶም። ኣብ ንኡስ ዞባ መንደፈራውን ብሃገራዊ ማሕበር ወለንታዊ ለገስ ደም ዝተዳለወ ብምኽንያት መዓልቲ ሰማዕታት መደብ ልግሲ ደም ተኻይድሎም። ውድብ መግቢ ዓለም ኣብ ኢትዮጵያ እናወሰኸ ዝኸይድ ዘሎ ሓደጋታትን ግጭታትን ዝመንቀልዩ እቲ ትካል ረድኤት መግቢ ኣብ ሓደጋ ኣትዩ ከም ዘሎ ተገሊጹ። ፕሮግራም መግቢ ዓለም ኣብ ኢትዮጵያ ዝሰርሖ ስርሓት ናብቶም ኣዝዮም ተቐላዕቲ ዝኾኑ ህዝብታት እቲ ሃገር ውሑስን እዋናውን ምብጻሕ መግቢ ንምርግጋዝ ዝያዳ ሓደጋታትን ወጻኢታትን የጋጥሞ ከም ዘሎ ኣፍሊጡ። እዚ ድማ ኣብ ዝተወሰኑ ክልላት ኢትዮጵያ ብፍላይ ድማ ኣብ ኣምሓራን ኦሮሚያ ድሕሪ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ኣብ ትግራይ ዝተፈጠረ ተጻብኦታት ደው ከም ዘይበለን ርኡይ ዕጥቃዊ ግጭት ይቕጽል ብምህላውን እዩ። ኣብ መወዳእታ ኣብ ዝገበሩ ሓፂር መግለጺ ናይቲ ቀዳማይ ረድኤት ብሰንኪ ዓመፅን ግጭትን ጽንኩር ድርቅን ውሑጅን ህፁፅ መግብን ኣመጋግባን ምክልኻልን ዘድልዮም 20.4 ሚልዮን ሰባት ዕላማ ከም ዝኾኑን ኣብ መላእ ኢትዮጵያ 15.8 ሚልዮን ሰባት ሓገዝ መግቢ ከም ዘድልዮም ክላስተር መግቢ ዓለም ይሕብር። ኣብ ካልኣይ ርብዒ ዓመት 2024 ዓመተ ምህረት መብዛሕትኦም ኣብ ደርቅን ጎንፀን ዝተሃሰዩ ክልላት ዓፋር፣ ኣምሓራ፣ ኦሮሚያን ትግራይ ከም ዝነብሩን ኢትዮጵያ ካብ ደቡብ ሱዳን፣ ሶማሊያ፣ ሱዳንን እውን ኣስታት 1 ሚልዮን ስደተኛታት ሓተት ዕቑባን ከም ዘለውን ኣብቲ ቁፅሪ ናይቲ ድርቂ ግን እትወት ኣይኮኑን ዘለዎም። ዋሕዚ 1,000 ስደተኛታት ንሱዳን ቀዳም ንዝውሃቡ ኮይኑ ይቕጽል ከም ዘሎን ንዝቕጽሉ 6 ኣዋርሕ ካብ ሰነ ስጋዕ ታሕሳስ 374 ሚልዮን ዶላር ጹሪ ምወላ ከም ዘድሊ ትካል መግቢ ዓለም ሓቢሩ። ዝኸበርኩም ተኸታተልቲ ንሎሚ ሶኒ ዝበልናዮም ትሕዝቶ ኣብ ዝፈፂምና ኣለና። ንስለ ምክትታልኩም ብልቢ የመስግን። ሰላም።